ሰነዳዊት ፊልም ስርሒት መጻበቦ ባጽዕ ንሓደ ካብ ብዙሕ በርቃዊ መጥቃዕታት ኮማንዶ ሓይሊ ባሕሪ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ እትትርኽ ኣብ ሓቀኛ ታሪክ ተመርኪሳ ኣብቲ ስርሒት ናይ ዝወዕሉ ጀጋኑ ምስክርነት ሒዛ ዝተመስርሐት ሰነዳዊት ፊልም እያ። ግዚኡ 1988 እዩ። ሓይሊ ባሕሪ ህዝባዊ ግንባር ኣብ ወደባዊት ከተማ ባጽዕ ዕውስ ስርሒት ዝፈጸመሉ ግዜ። እዚ ስርሒት እዚ መቐጸልታን ኣካልን ናይቲ ህዝባዊ ግንባር ሰራዊት መግዛእቲ ካብ መሬት ኤርትራ ንምጽራግ ብቐጻሊ ዘካይዶ ዝነበረ ወተሃደራዊ ስርሒታት እዩ። ኣብ ሰውራ ኤርትራ ንጥፈታት መጓዓዝያ ባሕሪ ማለት ባሕርያ ኣብ መፋርቕ 1960ታት እዩ ጀሚሩ። ኣብቲ ግዜ እቲ ዕማም ባሕርያ ስንቅን ኣፅዋርን ካብ ምግዕዓዝ ዝሓልፍ ኣይነበረን። ባሕርያ ንሕና ንመፅኦ ከለና ግዜ ጀላቡ ከም መጓዓዝያ ኮይናን ንሜዳ ዝድሊ ስንቂ ይኹን ኣፅዋር ይኹን ተያይት ይኹን መመላለሲ ውሱናት ጀላቡ ነይረን። ንጥፈታት ባሕርያ ኣብቲ ፈለማ መድረኽ ዕማማቱ ንሰራዊት ስንቅን ኣፅዋርን ኣብ ምቕራብ ዝተሓፅረ እዩ ነይሩ። ኣብ 1965 ኣብ ገማግም ባሕሪ ሱዳን እንጉያይብ ዝተባህለ ከባቢ ሓንቲ ብጋንፅላ ተንሳፍፍ ጃልባ ሒዙ ስርሑ ዝጀመረ ኣሃዱ ባሕርያ ካብ ግዜ ናብ ግዜ ዓቕሙ ዓቕሚ ሰቡን ዝውንኖ ጀላቡን እናወስኸ ይኸይድ ነበረ። ጀላቡ ሒዞም ዝነበሩ በዓል ባስኮ፣ ኣባድር፣ ዓሊ ብልዓ፣ ዓሚ ፋርሕ ዝበሃሉ እዮም። ብክለት እንተኾይኑ ላዕሊቶም ሰብ ክለት ተመፃኢ ተኽልና ባሕሪ ብትንሶም ዝፈልጦ ከባቢ ወላ ሕቲ ሒዝካ ዘለካ ኣንፈት እንተቀይርካ ቤኒፋስ ዝፈልጡ ዝኽእሉ ሰባት ስለዝኾኑ ኣብ ላዕሊ ባስኮ ባሕሪ ሰብ ይፈልጥ ለ ናይ ዘርኒ እቶም መበገስቲ እቶም ዓበይቲ ናይ ባሕርያ መስረቲ እዮም። እሳቶም እዮም ነቲ ባሕሪ ብኮኸብ ድዩ ብገለ ድዩ ደሴት ክትቀርብ ከለካ ሕጂ ሕጂ ዝርዳእና ኸማ እቶም ሳዕርታት ገለ ምሽምሹ ባላሸው ገለ እዮም ይጨንቁ እዮም ደሴት ቀሪብና ኣለና ብ ህልም ዝበለ ፀልማት እዩ። ክኸብ ጌርካ ከይ ተሓድር ንስኻ ክኸብ ሓዛማ ኣነ ክዕርፍ እተኢልኳ ውል ክትሕዘሉ ቤን ቢላ ሓንሳብ ቅርብ ከምዚ እንተይላ ሕወዙ እዩ ዝብለካ ንሰም ኣይጠፍኦምን እዩ። ህዝባዊ ግንባር ኣብ ባሕሪ ዝነጥፍ ናይ ኮማንዶ ኣሃዱ ብምቋም ናብ ወተሃደራዊ ስርሒታት ዝተሰጋገረ እምበኣር ኣብ መፋርቕ 1980ታት እዩ። እቲ መድረኻት ግን እንዳተቀያየረ መፅእ ማለት እዩ። ምክንያቱ ባሕርያ እንዳ ዓበየ ብዓቕሚ ሰቡ ብዓይኒ ጀላብኡ እንዳ ዓበየ መፅእ ማለት እዩ። ከምኡውን ካብ ቤት ትምህርቲ ሰውራ መንእስያት እንዳመፁ ቁፅሪ እንዳዓበየ እንዳዓበየ ደይቡ ማለት እዩ። ኣሃዱ ባሕርያ ህዝባዊ ግንባር ኣብ 1984 ዓመተ ምህረት እዩ ካብቲ መበገሲ ቦትኡ ዝነበረ ስዋኪን ናብ በሪጠ መሬት ኤርትራ ብምግዓዝ ዓቕምታቱ ከደልድል ዝተበገሰ። ባሕርያ ትበሃል ነ ባሕርያ ስለምንታይ ምጓዓዝ ትራሕያ ካብዚ ዘይከባቢካ ተኸውልካ ንቲ ተለኮም ምብፃሕ ትራሕ ባሕርያ ዝብል ስም ናብ ሓይሊ ባሕሪ ዝተቐየረ ምስ ምቋም ኮማንዶ ኣሃዱ ሓይሊ ባሕሪ ኣብ ሓምለ 1984 ዓመተ ምህረት ኣብ በሪጠ እዩ። ኣብቲ እዋን እቲ ንሓሙሽተ ዓመታት መመላእታ ኣብ ሰሜናዊ መብራቕ ሳሕል ዓሪዱ ዝነበረ ሰራዊት መግዛእቲ ኢትዮጵያ ውቃብኡ ዝተደምሲሱ ገማግም ባሕሪ ሰሜናዊ ሳሕል ኣብ ትሕቲ ቁፅፅር ህዝባዊ ግንባር ኣትዩ ነበረ። ካብኡ ድሕሪ ምሕራር ናይ ሰሜናዊ ሳሕል ከዓ እንደገና እንታይ መፅእ ካብ ግንባራት እቶም ዝመፁ ከዓ እንሳቶም ድርዒ ኮይኖም ማለት እዩ ሞራሊቲ ሲ ኣለዎም እንሳቶም ተመክሮ ኣለዎም ገሊኣ ኮማንዶ ዝነበረት እያ ገሊኣ ጋር ሰራዊት ዝነበረት እያ ኣብዚኣ ሕጂ ብልጫታት ተረኪቡ ማለት እዩ። መሪሕ ውድብ ህዝባዊ ግንባር ኣብ ባሕሪ ዝነጥፍ ኮማንዶ ኣሃዱ ከቕውም ዝተበገሰ ነቲ ሰራዊት ጸላኢ ኣብ ባሕሪ ዝነበረ ጸብለልትነት በብቕሩብ ብምምንዛዕ ማያዊ ግዝኣት ኤርትራ ንምቁፅጻርን ሓራ ንምውፃእን እዩ። እቲ ውልዶን ንእሽቶን ኣሃዱ ኮማንዶ ሓይሊ ባሕሪ ድማ ብንኡስ ዓቕሙ ነዚ ዕማም እዚ ንምዕወታን ቀደም ህዝባዊ ግንባር ኣብ ርእስቲ ኣብ መሬት ዘካይዶ ዝነበረ መሪር ውግኣት ብፍላይ ከዓ ኣብ ግንባራትን ኣብ ድሕሪ መስመርን ኣብ 7 ሓንቲ
كوماندو حيلي بحر تبهال بوقعي حانت حيلي أقيمو نت استراتيجي ناي لعل حيالهم في الله كأنا يسويت رشا نمزرق بعبي أخاء ناي سلاقه نتا أمر زريكا أنفت ناي توقن مغير هذا حسب أو تيماليتي حسب كم نويح وحسب لس أني حقن في الله بسمانا شوعتا ودي هو مالتي كوماندو أهدو حيل بحر دحر من مسراتو أبحث إرقزي نفعت بحر نياتات تبعت تواقعتنا وقعتن كإلاتات تحت تسكوان كمل ملك ألام قد كيناتن سلطن قد أمات بحري كمل لخدمة قزي وسد اللون إز قنبار زي صلاي زي تتسبي قنباري نيرو نياتو كل عمز صلاي نمريت دقن النيرو دقنا نبحري خمز كفافال كد دورة تخلال لك مالتي حيل بحري نتي أب بحر تراي زي كونا كساب شعو أم مدرو هنس أبلال تنز نبرو سراوي تسلاي أم فتونا غالبو أن مقعز أبز تبقسلو فلما نكايح بحرن أو زل ورد سيتاتن مارساتاتن التتنع قجل يقيمو انتا ايد مس لزقا ما قمنا هنا دسيتاتنا مارساتاتنا صباحا نقوه من سلاخ نواقع انت خوينس انتا ايخ قبر زكال لازيس كن رئيو قالنا زبل حسابي نيرو أبالات نايتا سليو مصنعتي كتكايز تمززت قجلة سرحو من مجمار أب نحسي شحن تشعت ميتن سمانين شوعتن عمة مهرت كاب عبيدة تبقسوم أب كبابي وغيرو بتحوم زيادة هنا مجمرتا ده حساسيت مصنعتي مبقس انو خلو نقر زخونا هنا ينيرا حيلوهم كوينا هنا بهالك قال بزوح نقر كنحسبون أخي إلا هنا دحرزي أورها عسرتي حانتي نايس اللي أهادو خنقوم وسينا تشعز قومنايا في السها قبر مسكال حلافي مسؤو زنبرو أبالات سوو زرق قبر أب شيكا يسيف إياسو على حلو تسفو سيوم أخليلو هب تقرقش ودعول كم حدا تكنيشان موتورن تتبالاشيوم إزيوم الشدش السبات أو إمنا مالش أبزتن قصة أصولو دماء أوبريتر قبطن زنبرو نشعو سنا از نور اپراتورات اپراتور هیزو خید مالیتی مرس ابراهیم کام قوامی مبگسید ما عسكر نایتم سلیانا انا کتکون کیلا اتا شدوش تز ابالتا احدو سلیا بحری وتسیت نایتی اب کبابی و غیرو زکاید تو سلیا و مصمعتی اتابا عن انفز زهبن بمنبرو امت ابابو باتع ترق ان مفصام زخ المصنعت قتلات اتی کو قعز تمرت شتوتات کباب گرگوسم فابریکا سمینتون کبابیون ناينا داد تانكرات ابنا بالبيز زنبري اب انكر زنبرا مراخب زيتي قندي قال اي قص نايتي سلياو تلخو زنبرا سراح ينيرو ابزي نويح يوم تملاليسهم بعل فسها كابتز تواهبهم نلعلي صنيعين من الموت ما نبابرو تزدحتي يا كدان زبحالي اللي أما عالت منال باش حادي جيزي دحن خون كل خا كل التجيزي نرواي بلي خا باين بس بيسكا ستي نرواي تدي ترخي بخا ما شكر بس بيسكا دخي هذا الأواني نيرو أبقى ما أي بحر زلو برتع مقت سجاز لبس السبت رايزي كنا زغنا هي وزلو فطر ونقط أوراقات أجاميو نتس رح الزو فرو بحر نيات التجار التجن سبع لاماس لزنا برو هارور نفاسن قال البحر يوم السنخلن كم وهب كبده زلوا كنت يوم وسيد ما عبت شورا مس زبالة حمات نبلا بزبحري جو رهات كل وسخلو قاتري دك يسوم علوبة مشيت كأنت جنا لك نتي هو تك أي دك مو مالتي أتيز الترخ بس اللي هو حبريتا عقمي حيل بحر إتوبيا بتجبط إن ممزان زخ على إني روم نزيد صفوفن صوصين مصنعتي مركز بمكبار دمائيو متقعتين مفتصان او سان استبت حام كم وصيت ناتيو ناي ناي زي اون حدا كابت سرحيت يا مالتي ورحي تشعت ناي سمانين شمونت اينا بقيسنا قد مزي سرحيت زي فلامي ترق بحريا ابسن عبر تخايدو نيريون كابزي تمكروزي بمبقاس كا اتزقت سرحيت عبت عزيز استراتيجي بوتا مت أبو بات خون تمدبا نت سرحت نمكياز بقع عقم سب جلابون أتوار الناي مدلا وسرح وانتفت زما معر معر إدما أبلات كوماندو بحر إيرترا
أدمع الناس نايتي قبل علفة أنا الجلابوز تتعنى أصوارهم نمرققات أبدس يتشعب بلوكا ناي تخصيل من مدى قايدو عجينتي ناي لممدن ناي كله مالتي ناي بحري بحري في السنة در بخا قل ملاي لممن نيرو في السنة در تفتين كان كندنيش يكوش الدخون مركب دا سحتي يبل كان مالتي هزبه قنبار مدقعتي كرمي مفتسامو زخونت مركب ناي زخونت حجر بزيف غير هزبه قنبار حرنت إرترا أمايات إرترا كي تنكأس أصزب المتنكأت أواج أو تيونة برام دحيرو زي تسحفة مسحف تنزي ترخب السندات كم زحبرو تسلاقي باحرو سليا بحر هزبه قنبار زي كايت زي نبرك كل لابز ملكت بناي سليا مرباباتو حبريتا بتحواني رئيوم انتو خانا هزبه قنبار معاسن أبين كتقعيد دالو خمز نبرة أفلت أين بران أزد ما نحيل بحر هزبه قنبار بمتأنو نايحان دبت النت بلج أزهب نبرة حيل بحر إثيوبيا أب أوان سرعة هايل سلاسة ملوء حاجز ناي حبرات منكسات أمريكا أب زبنا دير قدما زيت أدن حاجز حبر السوفيت زنبرو بمخانو عزيز ترعقان زمناوي أزوارن مرخبيتات ساعة غينيرو أب تحزاون كابتن قالوا تحيلتات وجي إثيوبيا بزتفلي حلفا زنبرو أيوم حيل بحر هزبه قنبار مزي معقولات مرخبن أزوارن زعتقة ناي نويح عمتات مكروز اللوه ناي معراب دكترين وق بحر زغتل بناي مبرقن معرابن كإلاتات زسلطنة بتاريخ زمكة حيل بحر إثيوبيا بمن تصار عم ميزان حيلي ناي حرمازن تصار فللي زنبرو أيوم نازي إنا فلت أدم مايو زي كالي لن كابز بالسرة أمنة تبقسو أب حنبر تسألة آتيو أمت أبو باطع أو وصان مدرخ برك أو سرحت كفت أمز تبقسا بتر نفتاتا أهادو نمارسا إبراهيم مارسا إبراهيم تحت مارسا تخلاي تغا مارسا قلبو بدلي مارسا إبراهيم حجي التخبابي دخونا أبالات نهزوا قنبار يلو نايدر قبين يلو ندرقا توارا راسيت وطا كان مرسى إبراهيم يعتقد من الجسد كلتا نتبشم وانت ما يلي تأتو يمان سقا فاوزهم مانغروب زم شورا زم حالو قرابكا فول عجي ناو جلا بخا اتخا ذريع كايلا اتا كم دجنن موافري تنوط استمرت ات مرسى إبراهيم سب زي نبرا بزوح اتاون وزعن وشمت ازركبا قما قما ون باقراب شورا استشفنا سلزخنا ابوز تعشقا جلابو بمعدو كرايا اي كإلانين بز مخنات زيئة مارسا إبراهيم ما بقسي تندجنن حيل بحر هزبا وقنبار كتكون زتا مرزات موشو بوتا وشمد بوزحو بشورا تعفنة أزيو مدرقنة تيتبوتا فتانات تقوان تزي افتي غندها حقازي فتانات كان ماساسيلكا دخونا نقر كريئنا يكن ولا نفرتغان يريئن دقونا غندا غهر من خلامر أو نوعل جزيه ونوسيدي وبقرب بقرب بس نعتات نعت جبرية تصبغنا جر كل جزين بزيت بوليس نعتنا ويكان أي زوال جنبار تأيز رقيقة نحس كاي نعتو سي بزي أخ جبرية ما الكاس تزخم دي تأنين كعينة قلم تاو يلم عبد الرحمة بقاس نمت قعتي أما جو كل التحالف تي كوماندو حيل بحر إرترا عبتي استخيل السلة ونتفت زي السماء مع نتبي أجد إمام نبرام طام سحبت اب كباب غرغسومسي مركب الله اجينا هنا كنا نمسخ كلنا سي كعصونا ايو نجي اخن الرغاغص كيدنا اجي كيدنا مبرهات مخان الرغاغصنا ها الرغاغصنا بزيد مصقسيل كاحتفتي في دركات خيد مال مسوس انا هبا اجي حدا غانبوت ببحر مس مسمس اجي تي بالحين يفسها غن اوريدي مع فليز بلا سبين يرمسو نعق على بنت ما سي سي توي الحج زلون سي خمتي كاز زلون قال له سخ إز زلون ما ترى شاء تخيلنا معنا مس نيرو أنت ما هو مسي نا مسي نا بلون نيرو كم سنة نور هاي تزارب سادن لي أنت ساعة بالزامتر شو اللي خيرو أطفاء بلوا دي كات أم أبي أتكاري ليه سن أبي تنين راين دهرو غربت مراتور دولة دابلة بلة حليفو خيرو تجد علي بزقات امو هندبت الناس زي الدهال نخلو انت تدلويو سوء تقدى لاي في السها نتاج البا ابقي سوزت فقالو مخنيات نيروو بحري فوسفرس بها البا اتاس لزلوو ابقزي مشت
مزخون من قصة قاسيان تبارق ايوم اتاجالبا انت تنقصا ايسا نت بحري تولع امو موتر جو مسبل دما اتبرهاني تفهم ازو كنتات بتمساسالي عبي زبرو عساسات ابزحن بسلوين يرأيوم سوء تقارا لي في السها نبحري كمز ابع ايدي ازفلتو بلحون تعزبتون وسيخو اتاهان دبز مزقت عباي مركب تسلاقي كيت خشفون بزواسرو سقوم تدما اتا اهدو بسلام نامارسا ابراهيم تملزت ما بقاس نسرح الدم خونام ابسرحيت اب شوقات تجلابينا تبقسنا شوقات تجلابو زين شوقات تجلابو زين حدا ميتن قلتا ميتن شدشتن حدا مدفع سبعا حموشتن حدا ميتن عسران كيحن بابينا نقولو قلتا رشرات نيرانا نعي عصر تربعتي حدا افو مالتي قلتا عصر تربعتي قلتا افو مالتي نعي ميتن عسران كأن زاكل مزنعتي مستقبره نحنا لك كم مرس ابراهيم نبقس مالتي ازي ابا غاغسانا مرس ابراهيم دسيت حارات ناهينا كم دسيت حارات اغا مشت حي تعرف ولا اوعينا او نقني دمزنا لا عند ود علاتي اخي وا بقول لنا مرحبا الى تاهدو تك عبد سيت حارات مسبصحو نستوسن غزي دحر معراف اتم ابالات حبريتان ممرحن كسمعو تاخخبو تولد اب قرمي ام دويلو بزعواتي متقعتن اسلالفا جوجلاتاتن بخمس صعب مجلص حبا كلنا تاكيبنا مالتيو دي تاع علامه تاع علامه تقندي حيال سرحت كنسرح كم زلنا تودابينا خاني نايكرتو جوجلايو ابزخن تموتو زلنا ازي نصلاي عبي رعدي ام فطرلو مغنياتو زي دفر ودب باسعسي حجي خندفرو إنا مالتي حجي نزي خندفر اللي حرخوا إنا خاني عود زخوني حدا ناي ترق مسرحيت اللي حرفت إبنا خا نسأل أي عبي رعدي ودب كأخم سانا خلق نقبر إنا مالتي دحر مدارات والدك ألاتي كلتا أبالات أبتريسيت قديفوم نمت قاعتي تبقسوم أبا حدا أجار حكيم حدا مسؤول كلين سعر دا أكبو بنزين دا جورو أم نفس كف عشر تدقيق على هال تخفطلو شو إنه تحور ينان سجمنا دينان يا ما نبت إن بوتانا نبغلو كي تبايلو أو قديفنا أزوم وفيات أولاد كوماندو حي البحري وترون مسواتي قربات بمخانم كلهم بزي كانت تتحنت إتوزن برا على ما نترق المعوات كلا حسب أي نبرو من نتي عتي أنا أخلاق كونان كان تاينيرو مرالين حبون نهن هغراونتن بس انت مسواتي كم قبلت يا ناس ولا حنت مسواتي ترى انت عين التاريخ قديفنا انا خيد من يلا جن نغرات كل ساعه كم تتدليو زي كنا كم تزقون فكايو عم منغوت قعزو حنتي كابتن جلابو ناي موتر بلشتا قطما انت تعبد الله خاني تدغرم ازيا قداسيتا مدفع بصعانتيا يتن شدشن لقد اصبحت مسؤوليه سبي هو كله مسؤوليه لاختراف عدليه تعريه هنا بهل ريفت انجي خازي ساعتات مزابل نسينه لك حجي كبابي تحالالينا بهدوء منفس مالتي نبات عنا مرشنا عما اخليتنا نرجع لجيبنا يوم كلنا كنزيل انت سريع عندك هذا ابالت كوماندو بحري نتاب قبو زي تتقن الجالبة أما كيلوم ناود بات عبزقس كسلو زنبرو مدرا ما ياويت مركب شحن سلاسان شوعة تنايت ألاقي عب كبابي الراس حماس نحلوة توافيرا نبرات ساعة شوعة تناي مشت عب كبابي الراس عرب مبرهتي ترائي بمنبارو أتا مركب كاب كبابي الراس حماس تبقيسا عب كبابي الراس عرب مسبت أحد نخط دب دب تأزاز توحبا نعستات أربع دقائق زخون دم ما دب دبات أتدبدب جن نتنقشتو حيلينا هزباو جنبارز عنك فاين بران كي تسنخلو دما نبشتو أم قسقسو دمسنا موتور هو ويزبل نزم تايتا بلا حيثنا من هالبات مسالة نيرومي معجي يلو متسوبيا ما ياتلكي خان مخبرتا اتناتو تبوس بكم هيدي
نبزح كشفن كانوا تبقس مني مو غيرك قبل هجي تراخى زلا موتر خمانة يتسمعني كحري تود دابينا خاني أكلت أقجلة أكلت أقجلة تقدميتين ودبيا تقلعي تقع نتن أنكر زنبرا أب أنكر تدربي أميرن مرحب نعن سلستي فتانات كدنن أوش تود أبقى زي كتالي أنك يحنز اللو مبراتي نعود عينا أبدوش تود نعود أبقى سلستي مرحب سلستي فتانات أو خاتينا هجي خلتين تقطعين وده من حنان نيما وتيوم كانت أقامك ثم راكب رأينا سلستي مرحب مرات وليا بغت يعني هاتينا تخصونا جيرو سعد بحن سيد الجميل كتتكعز تمدبت جوجلة عود ابن الزنبرة مرخب من مخزنات كتتكعزل دبدب جمرت نمع عسكر حيل بحري نافال بيزون دبدبت قبل على السراوي الدرق دمه رعد شبران تفتران جي أنكر دلو مرخب نهرمهم كلنا ريقني هرمنا ولا أنا وقوه ألقيبك من يتوخ كتدمع لك دم الأمنة علنا تبرد كأني دهر ريقك كسخونك تتنقح خذر لخمر توسعي لنا جينا من الجبل بحر لنا تحتي أخطأت لك تخور لك هذا تيار لنا هجينا هنا حيل بحر كم تقصي مركبنا تقصي الكحلو أنت تحتي أخطأت لك هجي كتطلق الكحت حسن المركب بقى كألني بس خونا على ما نقول سوق الفرجة كرباس يدور له يهرم هنا ربع بنصر يرانا إيه نها بسان كذي على بالمرة أبجع بس بحس ما برهت في أمه شو كل أبلاك أفهمه في أمه أجيب تودب نبرتخن نتودب بمولو مستطقع أغام هل هل تامت قاعدة تفسيمه تنكرات نايما ينيرون برؤي تفرسلو حجزي معت هل هل تامت تفتيرو مالاتي نتخباب نتخباب نتنايا ودبسي نبرات مستفس نسيو عبرهلو عدم دك الزهام مالاتي أني أكاكت كيرو التخيل نجر دروت يوم أتحسس بخاب من كتصار نلوت مقبل اتزحش أمرات يوم أبزوت ريز عسل حواهو أبال كوماندو بحري أسمرون بانجالور أتعت عوز نبر مرفع 160 ميليمتر عكسو متقاس أبيوم يقداس نتماج أو أتي عوز نبر أكل نيت مرفع إدو أتيو بمصراي كمزة تقص كبرو تا تغير مكان نجر عجي ما عبر نيرت وانت حموشة شد الشابون بام سوكو سرسينو سرسنة بشان بوكو مايتي بوات برا عجي مسرسن تاخون تجاو طوال رجيو نابعي قدو فودا حاني يلن دي يلن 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 سولو ايدو تغليلو يأتيوا يلو بيدو جيرو زي اخلا تمشي وين نابل والويلوخ تو كس حادير تبع انت كن كمز بحال تبع سبس اقامات اي دهال نيو عفتان اوان محل خطات فنتيسو بلقو لكوات زيز اقمو يكونان أما الحق زنبرا مرخب تسألئي تهاريما تكيه وتسألنبرا قن أي تبارعا سوء في السهة بنزي نفس سنانك أتسألن زبل حاسبا متسألن هجي مور دقات هاي مثل مكس ألمس أبايا توء في السهة يديب ناس ندادي كير ناس بوما خندر بيلم إنك أسألنا ديب ناس بها لتن مرخبون نويحي قمر كير كاو وقيحي قات مريد كاني منا قزي قرب كار لكا ما عودي ودق على تنتاي قبر ريد سدب بها لانيرن أزين رقويا نعم تايلو نسن كي ترفع سوم سن زحلاتي مسانا يدرلا سخم بطانا يلا تركو بتخولي خميلو دي في الساعة تايلو ناس اللي أنا سخانا وريب ولا هدي بنا مساقمي كن بقى تقولنا سلسة سبات عبدسيت ملك زبونا عبدسيت حرام ملك زبونا سبات قديفنا نيرلا مسوا جهاي نزيم سبات زي أتم قديف كام ما يتغيدني غزقوني يخط مو موتيت يا بلومن أتن سلسة حلفها تبعيلن تغلنا حليبنا كابتن سلسة أنا أنكر
ከትቃዓለን ዝኸዳ ሃሪመን ካብኣተን ተኣልየን ንመሬት ናብ ደሴት ሓራት ኣትየን ክወስድዎም እቲ ናትካ ዕላማ ሲ ኣባላትካ ክድሕኑ ኣለዎም እዩ ምራዶ ክድሕን ኣይኮነን እታ ናብ ኩሉ ኮያ ኣነ ክስዋ ስኻ ፅናሕ ኮያ ላሓንቲ ይብላካ ተኩሽና ወዲ ኢና ምስ ተባህለ ድሕሪ እዚ ንውፅእ ማለት እዩ ብብዘለኻዮ ኣንፈትካ ቦታኻ ተባሂሉ ናይ ምዝላቕ ግዜ ኣኸለ ምስ ነብሲ ወከፍ ጉጅለ ናይ ሬድዮ ርክብ ተኻይዱ ኩሎም መልሲ ምስሓቡ ኣባላት ናይታ ንወደብ ተጥቅዕ ዝነበረት ጉጅለ ብቐጥታ ንማርሳ ኢብራሂም ከዝልቑ ትእዛዝ ተዋሂብዎም ተበገሱ ተቆዳሞ ሰለስተ ዝነበርና ልክዕ ሬሲ ዝበሃላ እየን ነይረን 7 ሜትሮን ሬሲ ወያ መዓትን ተኽልና ንሕና ኣብቲ እሙን ዝኾነ ደጀና ማርሳ ኢብራሂም ኣብኡኣት ኢና ካልአይቲ ጉጅለ ከተዝልቕ እናተበገሰት ሞተር ጃልባ እምቢሉቕ በፀ ጸላም እዩ ብዘይካ ሓንቲ ውልዕ ጥፍእ ትብል ዝነበረት መብራህቲ ከተማ ባፅዕ ብምልኣ ግብ ኢላ ነበረት ሓንቲ ጃልባ ካብኣተን ሕጂ ሓንቲ እንጂን ዝነበራ ነይረ ትዕጥቂ ናይተን ጃልባ ብካልኦት ሓንቲ እንጂን ነይሩ ቀደም ከክልተ እዩ ተገይሩለን ከክልተ ሞተር እዩ ምክንያቱ ሓንቲ ፈይል ተገይራስ በቲ ሓንቲ ክትከይድ ትኽእል ተባሂሉ ማለት እዩ ሓንቲ ሞተር ዝነበራ ግን ነራ ማለት እዩ እዚኣ ተኣኻትሎ ኮይና ዓኪሳ ኣብያቶም ድሓር ኣይጠዓመኒ ንብል ማለት እዩ ክንሪኦ ንኽእል ና ፀልማት እዩ እታ ሽዑ እታ ናይ ላይት ሃውስ ኣብ ርእሲ ምድሪ ዘላ እሳ ጥራሕያ ባፅዕ በየን ከም ዘላ እምበር ድሕልጡ እዩ ኢልካስ በየን ከም ዘለካ ፀልማት እዩ ንሳ ስለ ዝነበረት ግን ሓጊዛትና ማለት እዩ ድሓር እምበኣር ሓባሪት ተኩስ እሞኒ ክንሪአካ ተባሂሉ እቶም ጃልባ ዝተበላሸወቶም ሓባር ጥይት ብምትኳስ ሓበሬታ ሰደዱ እቶም ብፆቶም ድማ ፀገም ከም ዘጋጠሞም ተረዲኦም ብቕልጡፍ ረድኤት ክገብሩ ናብኦም ከዱ ምስ ቀረብናዮ ሓደ መንእሰይ ቴድሮስ ማለት እዩ ውዕዩ ከይቀረብናዮ ከለናስ ዘሊሉ ናብታ ጃልባ እት እዩ ኣብታ ተበላሸወት ድሓር ንዓኣ ቴክኒክ እሱ ዝያዳ ነይርዎ ብሓይሊ እያ ተስኢዋ ማለት እዩ ተሲኣ ምስ ቀረብናዮ ዘሊሉ ክመፅእ እንደገና ኣብዚ ገፀ እዩ ወድቕ መንኻ እንታ ትገብራለ እንታ ኮንካ ተገለብሎ ኣለኹ ኣተሲአ እያ ንዲብለን እንታይ እዩ ዝብል ናበየ ተሲኢካ እያ ሞተራ ተሲአ እዮ በየን ከይድካ ምስ ቀረብና ዘሊለ እያ ዘቢጠ እያ ተሲኣ ሕጂ ተተሓሒዝና ኩላና ንኸይድ ሕጂ መብራህቲ የለን ወላ ሬዳርካ ውን ኣይትርኢ ንኸ ፅቡቕ ነገር ካብ ጎርግሱም ጡይ ክትብል ከለካ እዛ ራስ ዓሲስ ዝብልዋ ኣላ ሓንቲ እታ መብራህቲ ትሪኣኻ እታ ዝውልዕ ውቃ ዘለዎ ዝፀላኣዩ ግን ኦረዲ ተንጋን ቦትስ ገለ ደድሕረና መፅ ኣለዋ ብሬዳር ንርኢና ኣለዉ ንዓነ ምሳና ኣለዉ ኣብ ታርጌት እቲና ደድሕረና ድመፅ ካተለና ናበይ ማእዘና ምኳኑ እጂ ንወገኑ ንምሕባር እዚ ነቶም ብፆትና ክንፅዕን ንፅጋዕ ነዳዲ ከዓ ናይ ምልቐቃሕ ከዓ ዝጎደሎ ገለ ንብል ከዓ ጣሽምገብ ራንራን እንዳበላ ከላተን ፈጣና ኣብዚኣ ሕጂ መርከብ ብራዳር ስለ ዝረኣየኒ ተኣኪበን ከም ዘለዋ ሕጂ ኣነ ደቂሶ ከሉ ከምዚ ኢለ ከለኹ ካብቲ ናትን ድምፅን ላዓሊ እንታይ ሰምዕ ድህን መንብድባል ቴድሮስ ሕጂ እንታይ ይገብር በቃ ፀላ መፅ መርከብ መፅያ መርከብ መፅያ ዝ መርከባ መፅንቲ ናይ ብፆትና ከይትኸውን ከይትሃርም ተጠንቀቕ ገለ ብሎ ማለት እዩ ከማ እንዳበልና ንስተን ክሪኣና ገንበል ውላዓ ማለት እዩ ሽዑነት ትረት ጠውዩ ንዓይን ፍስሃ ነይሩ ክሳድና ሃሪሙ ንዕአን ይሓፅበን ማለት እዩ ገንበል ምስ ተኮሰ ጥኢት ምስ ኣብዛሓናሉ ፅግዕ ኢሉ ክረግፀ እንዳሓሰአ ይእለ ማለት ንየማንን ገዲፍዎን ንዑ ንውሽጢ ባሕር ወፀ ይኸይድ ኣብታ ህሞት እቲኣ ተጋዳላይ ቴድሮስ ኣብ ናይ ቋሕሰም ኩነት ዘርኣዮ ንጥፈትን ምትዕጥጻፍን ክትኣምኖ ዘጸግም እዩ ነይሩ ድሕርዚ መሬት እናወግሐ ይመፅእ ስለ ዝነበረ ግዜ ከይወሰዱ መንገዶም ቀጸሉ ኣፅዋርና ወዲእናስ ንኸይድ ዘለና ይመሲልዎም መፅኦም ከርክቡና ምስ ተተኮሶም እዮም ጠፊኦም ሕጂ እታ ብረት ኣፅዋር ከም ዘለናስ ፈሊጦም ኣለዉ ሶም ክቐርቡና ይክእሉ እኒኦም ነፈርቲ ግን ክትወጊሓ ከምፃየን ራዩ በዓር መሬት እናተፀጋዕና ንኸይድ ተባሂሉ እናኸድና እናኸድና እ ፅቡቕ ወገ እ ፍስሳ እዚኣ እንታይ ገብር ሳ በለ ዲግሪ ቀይሩ ምዕራብ ወገን እዳቀይርኩም ክዱ ገለ መለብ ነቶም ንእዝዙ ክዕ ንክሳይ ቀይርካ ነብል ኩልና እቲ መርከብ ከዓ የገደፈናና ኣሎ ኩሉ ኩነታትና ሲ ሪፖርት ይገብር ኣሎ ወገኑ
حيل بحر الصلاقي برادر أنفت قع زومي كتاتل بمنبارو أجر أجرم يصعب نبرة صلاقي أتقبل علي إزوار دمت قعتي أزيو أسم بدو وعيو بجزيليتي نا أير مت قعتي كوسر ذهب وتأزز بسنك بحر يا وكنت كتكبرت خالن نتقعناي قلة مايلات كترفنا خلت مريت تجمع بحر خرقنا خلنا بعال مرسى قوت نترقنا خلنا مريت هيدا ميجمل جي بسا عند بيت كميل ريوا نزل نزل لا تكوسي كل تقالوا جهات قلت من الخمسات حنت تحلف حنت تمس قلة شعوب بحر سلوزغنة بذا قال لي تخيل زل إلها زل الكورة تبعه شعوب أريدنا ما ينايت مال أنان تن عبرت راح فوكس برت نيرن أنا لإلنا أريدنا مالتي يعني التقصي يا غنا دم السم السر سار نايت أجلبا نرجع عيني بالليل سنية بالليل مالسي عباريو كرت تدهال الكام فاكرس أم سهل عطواج مران أبالات كوماندو بحري كابتن جلاب وريدوم عبد معقوب المحب انزير كبو قلات قلات كل مارسا قبع أبحث أن أقسم دفينهم بطيلون تحبو سلاقي بنفرت المريت عمق قبرا فطور بتنفاسو يوز أيو زيت بللو كل عينتها تقوار دمه ترى دفا نجي مستقوز كون مرد على تنتهي الوعجوة يدرس بلاني أركبنا على عنا وصعب لاني إذا ورد فأجار باقي من يرحقون إن شنخ سمين قطعي يفتحج أموات تاي هرما فحم سبلنا اجت امنه تاع رئيسنا تاع فاست بوت يا هرما امانه كابز وقح جميرو كسر ساعه كلته تخصي عرفان مريت نبقى من تغيرت كنت قالتي بزيك صنعات حبون قرروا زطل الماي وين اي نبرو من تحرقني هليكوبتر كم زمص اسوغو خطمس يا حجي بقى ايد بيد كزبطنا يلا وصعبت هجوم فحبل تباهيلو بعرفت هجوم كاخر خبانين دويلين كارما جيت نفس وقف ناي هجوم حصاي نفس وقف قعدكم تارئسي ابتا هجوم تتوا نفسنا نقبر تباهيل فحلنا وين ازم عوس الريحت فصيمم امارسا قبع زعقوب تغادلتي باب جوجله تفناتيتهم نبروا مستزنبرت كبيد دبدب دما نفس وقف تغادلاي بزعبه لنا وبصايو كحسب جمره ابايتا زعلبت تخسي لمن وسيدات خون من كتسويو زبل شغلات أب حنقول نفس وقفهم نبرة على مؤمن بموقعهم عقبتهم فنان وسي خلوك وانت نبرة أتز نبرة حرور انتم أن بورتع تخصن شتا بارود ما فت أركز تسلي إنيرو هذا جنبار خم غير كايا دوب دواني. نجي أبزار برا راح نيجي قصير أنا. نعم عصير سلا سير عصير تروح عاد. أتن مولو معلتي زيت أدنى أتوارك خعوازو على ميك سرح نودي إن نتعيو نهيلوكوبترات المرخون كده فوق. نسان بجد أن درجة حد كيلومتر أبزي كون رحقت نام مريت مارتك أوب على جبن بزين حسيا دب دبن كتسلا.
حرقت ريشعو تندان دينكرافتات زلوا وقو مراخب زلوا قلو زلوا يميس عمالتي ساعت كلتا دحرقات ردما بهيلوكوبتراس تسنية مدرا مايويت مركب صلاعي مارين كوماندو مس كلتا زود ياك تسعينا عبكبابي مرسا قبع بزحات حجب زي كبات شجر كوينا اب ساعه 4 تخبصح والله اوريدر فاتن يتن فاست بوت كيرن اوريدر مالتي زندوريا اجيتي اب كند تخيلون الى ان زمصا مونتي زنبره مسرح تفتشا نو اب تقم قم كا اجي هنسيت الى انت ايد كهاب النبلو لا تمروا معتي بمرخب النفرتن كحرسوا على مريت بزين الصرع علاما بناي فرحي رعد تهديد تخصي انا وتو فسها برين مستقصى ناتنا مسيلو تخيلوا نبعتن كيلو نريو خلنا حتى من نبلنا تخيلوا بديلو خبت تحبي وزن بره تتوكس امو نغمغم بحريم مستقصى زلويلو نابن خي نظام حراي اربي جهاز وزن بره تنسل دودو توحلو مسدويلو سادويلا شعو مستهجم كم زخم الكل توكسات مستقصى تدورنا تلعيل مالتي اجي نعا نت نسال او تادر كل كيلو تدورنا سعد الرخيبو عملي تخيل مالتي عبد حوت اتسيت ومن تمساسي لو من زنبرو ابلات احدو حيل بحر حزبو غنبر ولا كبرتو مس ومن تنبره اغلبو صلاين خي سحبو متكواس كم ناي مودا تا امرت وسيدوم كابتي زنبرو وفحت كيبلو نتو خنتات يعزبو نبرو أتون بفرحن رعدن بدن صنفاس كي ترفب بتك زبلو زنبر وتهدر الدرك معال تحكيزوهم نتون بوقع صحي ودي قوم حلواتو مات في أم زنبرو أبراهام كيروسن برهانا نقوسن رخيبهم ما رخوهم أتا عريفهم لا زنبر بوتا تا قرب تهيجوم تخباب السم زنبر لا دكي سم ديهم دخيبهم كأربع أنا بحرق أنا يرى ناوي مصفتاشو نخلطي أم حزوهم تم نقل من برهانا نقوسن أمزلا زقات أمي القفات نيرو بلقع وقع كل جزء بلمس مجد زكاد نجار يلا وقع حساب زخونها كتكفل له بحرياوي سراوي الدرك عبتي كل عينة تصورت زنبو ملأكو موت كزن بيلزو على كبابيتات انترقت وقوا كابتي قما قم حليفهم كدفر وطب عطينا برومن نتوم كلتا بتصوت مسحازو مملس اقري رقيبنا يلوم حيزو ممناب جلب وامت عزرو مريت كيما السمو قد يكال اسر رحيت كو يكونوا فرحي سلازنا برو بقويا قويا نبوتو امام روحو عجب زيئا كم كيدا لنا نمارسا ابراهيم ناي حدا ملو ليتس وقع زي مالتي بارينا توديونا بقى عجب عال منوخات ملو برهانين علمين تسعينو مالتي تيدروسن ودزول لزولو اقار حكيون نبينهم كيدو تعباي قجي لغا ميرنا مالتي بقى قعزو خوين حجي دحر زي كجلتات كوماندو حي البحري ببزت اعمل نابتي استبق سالبوت انكمل لسا جمرا نفس وكف حد حدنات حقا قزت نمارسا ابراهيم قد امر رشت
أبلت حيل بحر هزباو قنبار عبرق سدخام بمقاطن تصم أماين أكالاتون فساس وديو كنافروم نقيتو نبران بدرونا نايتي برتوع دبدب حمد تخدينوم بشتا بارو تعليسوم بتأميت تسنفوم نبرو حجون أتاقو جل مخالف أي تقادفان كميت حبيرو ما ينفلتن نتا مع ساعات يما نتانا يمار سا إبراهيم طبعا عزنا يا زلنا خلها نقول لنا نعاقات يما لان دي كرابت ظلو نايوق مراخد مسين يا عاتواء مالتي مارسا إبراهيم سلايت قط أطير وصلز سنحم نا مارسا قلبوب كملسو تقصبو وتحدرات سلايب وقنم أمارسا إبراهيم تفتش تحر مكيار سب سلزير خبو نتبو تاقريفهم تعزرو بزر ما أبلاتنا يتفاحي لنزينا براقو جلتات حيل بحر هزبا وقنبار نحن مورال سنيقم نا مبكسي بوتو أمارسا إبراهيم تملسو فحفحي لنا بيتغطو مارسا إبراهيم مبكس وطا أنا قاعد أقول لكم أنا مشيت دحرنا خلني أتينا ساعتي ثلاثان شو عاد ساعة وسيد لنا عمت أبو بابات بحيل بحر هزبا وجنبار تخير سرحت كوماندو كابتن كرميش حنت شعات ميتين سمنين شو منتن عم تمهرت على بحر استخير وسرحتات أتزعبين نسرحت فنك الدمام من قد زرحة ونسرحت يوم تسرحيت كا نسألي أنا وسوي كمتي أما تو تنكفنا يا خا أم فتنا يتوقع خا خمس غير غير وي زي تتبي تجزيتي توانتي أي تتبي إنكم وخمس أنا خمس زبالة حيلي أبو حمد قولي نبرة أنت هزبي تنفاس في الشخة بالقاط من لسا أبي تاريخي بحر أي سوى أنا كا دم كل تتماري خم كمان بتاع أوبريشن تيا حر علم بقى نيرون بس يوم كمان نقول له زي نعسران شو مانتنا عمتات تمكروز نبرو نبي رجاجي إسكا أتيخا كسرح مخال زنبع له خال مال أختي نيروه فلازم تميزان حيل سي نحناس تمتات إنا حمد الله ناس فليتنا مالتي أفليتنا نيز سريحنا تعويتنا مين تغني في الكاخا تعصوا أز سرحة زي زل على عقمي حيل بحر هزباو ساتفلو زيادة بقعة بالحتن استرقا قد سألو لعلو هدس تمسكرلو سرحيتي نيرو